واناں، مزن باں، تئی نام ءَ روشن کناں۔ من ترا کار ءَ نیلاں، تو پدا کار مکن، رندا من وت کار کناں۔ ہو، ہاں۔ ہاں، بس شر، ما ہم پدا وت کار نہ کناں۔ ابا گڑا بریں۔ برا۔ وانگ ٹیم بارو ٹک ٹوک کشی، سبق یاد نہ کن واجہ۔ دل و جان گوں وانگا نہ۔ ماسٹر ءَ پہل کتا، واجہ زہریں۔ تو وت وانگی شیرے نہ ئے، آ گونڈوک وانان پہل نہ باں۔ تئی دوا ہمشیں، ماسٹر ءَ شر کتا، ترا پہل کتا۔ سردردی داتے مارا۔ سلام۔ وعلیکم السلام۔ چون تو اصل رپٹگائے؟ منا چون اے، منا ہمے بچہ گنوک کتا۔ وانگ شیرے نہیں، گونڈواں جنت پروشیت، نوانی۔ من سردردے داتگی سہبی نے، ہمشی منی سر گواتیں ایر انت تئی چکے۔ چون بکناں تئی برازاتکے؟ ابا، حالاں بدے، تو چی آتکگئے؟ من ابا رات اشتی دو لوٹو کاب دے کرگوشکانی واسطہ۔ کا کجے اے ڈکالا؟ میں وتی پس شدا مرتن تو چمودا تچانے کرگوشکانی واسطہ کاب دے۔ کا کجے؟ کا یا پنچینی، کا ندیاں برو۔ شر ناکو گڑ مارا دگری کے کا پر۔ سلامت باتے۔ جلو۔ بگوش والو۔ ماموک ٹیم با کایاں، آؤ۔ اے بچک ادا لیب آیاں۔ پرچہ نرواں کار روزگارے نہ کناں؟ چو، اے مئے وڑا نہ، سوبا کار و روزگار آیاں، بیگاہ لیب گوازی ءَ وتی گوازین انت ادا۔ ما گوشیں ہاں، ما شما نوں کاربارے بکتیں۔ چے کاربار؟ اے والا شریں گپے تو کنگا ئے۔ ہو، ما شما نوں کاربارے بکتیں۔ بارڈر چونایا بندیں، ما شما چونایا یلہ اتیں۔ کاربار واسطہ والو پول لوٹی، پول۔ پول؟ یک کلدارے من نے۔ چے تو چتو گڑا کاربار کنے؟ کاربار واسطہ گڑا پول لوٹی۔ گڑا ترا کاربارے نہ لوٹی، ترا کار کنگ لوٹی۔ مشکل نہیں، تو کارے شواز کا، من تو کار بھی کنے۔ والو، اے ملکا چو کارے بوتے، ما چو بزگ نہ اتیں۔ چے گپ کنگائے؟ سالو، والو گوشگائیں کہ ما شوا کاربار کنے، کاربار واسطہ زنڈیں بنمالی لوٹی، واجہ کرا نی۔ بار واسطہ ہچ بنمال نہ لوٹی۔ ہو، ما پکا کاربار کنے۔ ما پکا کاربار کنے۔ منا 400 کلدار ہون بی۔ بس 400؟ ہو، بس 400 لوٹی۔ زراں منا دے، لاٹری بوگائیں، ما شو دورینگو۔ ہو، 400 ما وڑ کناں۔ ساجن لاٹری اسکیم کہ اے اسکیم ءِ توکا ٹوٹل انعام چار آں، چار دانہ کاراں اور ہر کسے ٹکٹ زورگ لوٹی گڑا اے نمبر ءَ گوں حال احوال بکنے، 03322332221۔ اور ٹکٹ ءِ قیمت بس 200 کلدار، اور ہر کسے زورگ لوٹی مالا حال احوال بکنے۔ سلامت بات۔ ہراں کٹیں چونش کنیں؟ ہراں کٹیں، من شمارا نوش کاربار سودا دیاں۔ گڑا لاٹری جاہ کجائیں؟ بریں رے چارنے۔ شریں، گڑا لاٹری جاہ کجائیں؟ بریں دو نام زوریں۔ اچھی جاگہ مارا آؤٹ نندار۔ وش برابر ہے۔ شکر اللہ۔ اڑے حال ہم دے، تو اسکول فیل بوتگے۔ آ اڑے من سوال درو صحیح بوتگے، شش من واس فیل۔ تو سوال غلط تو ہمیش تو تر فیل کتا۔ نہ اڑے من ماسٹر ککڑی لوٹے من ندا من فیل کو۔ تو ماسٹر مرچی شوی پلا، تے پیسہ کار تو مکان تو روبرو تو۔ نہ کہ کنے، من پہ حال داتا۔ مرچی منی گپا زورے، مرچی برین سرنکنا، باندا پدا کائیں۔ باندا سرنکنا کایا، پدا منا جا۔ مرچی بچے، باندا اللہ ہیر کن۔ بچا تئی پہ نہیں؟ بلے ہما، من بچکا بچے۔